কথা না বলি, আওয়াজ না করি, সামনের ফাঁকা জায়গা পূরণ করে বেশি গ্যাপ না রাখি। একটু কাছে আসেন, যারা দূরে আছেন একটু কাছে আসেন। আলহামদুলিল্লাহ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال النبي صلى الله عليه وسلم بني الإسلام على 5: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان والحج. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. दरी दरियाए बेपाया दरी तूफान मौज अफ़ज़ा दरी दरियाए बेपाया दरी तूफान मौज अफ़ज़ा दिल अफ़गंदे में बिस्मिल्लाहि मजरेहा व मुरसाहा दिल अफ़गंदे में बिस्मिल्लाहि मजरेहा व मुरसाहा। সবাই একটু দরদ নিয়ে দরুদ শরীফ পড়ি। اللهم صل على محمد وعلى